بسم الله الرحمن الرحيم اللهم قل لوليك الله حجتي ابن الله حسن عليه السلام صلوات کا علیہ والا نمازی بنا دے آمین آخی کرو متقی پرہیزگار بنا دے
ہاں اور قرآن مجید پڑھنے کو بھی کہا. اجازت ہوئے تمام موالیوں نے حیدر کرام نہ ہو سنو جشن سن لے سو سلوات پڑھو سلوات پڑھیے بہت بڑی عبادت ہے یہ پہلی آخری عبادت ہے جو اللہ شامل ہے ٹھیک ہے نا ہاں کوشش کرنی ہے سلوات دیکھتے ہیں بلکہ اچھی سلوات پڑھو تمام موالیوں نے سلام کرو سلام مانگی جشن Thank you.
ਇਜਾਜ਼ਤ
ایک دفعہ بہت ہی چاہیے سوا کر سجانو اور سطح پیش کریں گا اپنے ممبر گل کر ہاں بھائی
घर के
ہر گھر نو موت کروائے نا, ہر گھر نو موت کروائے نا. جب مرد مر ہوئے تو غسل دا ٹائم, مرد مر گئے مر جائے تو غسل دا ٹائم پہ مرد پٹکا کمان پگ لہے والا غسل دے. جب کوئی مزدور مر وے مزدور دا تو پٹکا چاد بولا ہم ہے ہے بس غسل لینا میں مرن یا جت جملہ میں نہ پڑھا جڑا بھی بربا غسل دا ٹائم دی ہے صدقے دیوانیاں تے بیبیاں نے بھی بربا دی چاد لہے جڑا رونا میں کسم جا کے دا پیانی داری کے سائن میں نے بچی ڈاگے
میرے بندے دی نظر سونی پئی ہے میری مومنہ دی اکھاں تے نگاہ ہے جیڑی ہاں جی تو اوے اسا رکھی نہیں او کھاوے میں ڈر تک کھڑا ہوں سارے ضلعے لئی بکھا تے بابا سائیں ایک بہت بڑا جلسہ ہوئی یہ جر محمود ہوئے پڑھے میں تے بعد مجلس مک گئی ہے میرے بعد سید علی کو حسن شاہ صاحب نو تک آ میں صدقے تھی ویا انہاں میرے بات کرنے میرے بات پڑھ کے گڈی تے بیٹھن گڈی تے میں فون کر کے تن جگ صاحب جگ صاحب تو جان دے رہے ویلے تے دھوپا دے باہن والی دا بہن میں صحیح ادا تے جتا دعا بھلے جا او جلدی ہن تائیں میری اکھ نہیں سکی میرے آنسو جا رہے انہاں فرمایا میں روندا جاندا میں روندا جاندا میں یا دھوپا دے باہن والی دی تصوں دو ستنا عطا ہوئی انہاں فرمایا شبیر دلا کرامی نہ کرنا پیا جرب لبے اولاد میں اللہ دلائے اللہ